سلام علیکم. من ربابیم، با هم باغ میان سبزی بیچیم، خواهیم ببرم به خانه شماره ترشتره چا کنم. امیدوارم شماره خوش باید. ترشتره گیلکی نامهای مختلفی داره که از نام سبزیایی که ازش تهیه میشه میاد. امروز برای دیدن طرز تهیه چواشتره مهمان رباب خانم هستیم. همراه رباب خانم رفتیم تا چواش و قوره بچینیم. برای حدود 6 نفر 2 کیلو چواش لازمه که باید خرد و پخته بشه. انم قوریه، انه چینی میان آب گیریمی دکنیم امی ترشتره میان. چواش چینیم از باغ چینیمی، اولی من شوری می قشنگ تمیز کنیمی، بعد خورد کنیمی، بعد نیم پزی. من قبل آماده بودم بنام بپزه. الان من یه لیوان آب خورد کنم اونو میان تا اون بپزه آماده بود. الان قرمز سمت چپی آن چیز خوردنیه، ولی آنی که سفیده آن خوردنیه. حدوداً 6-7 حبه سیره انا قشنگ پوست کنم، تمیز کنم، بعد رنده کنم، نام سرخ بکنم. بعداً با روغن سرخ بکنم، بعد اونو میان تخم مرغ زنم، بعد گوجه رنده کنم اونو میان. الان در حال حاضر سیره چکنیم. بعد نمک زنیم، زردچوبه زنیم، نیم رو گاز سرخ. تخم مرغ الان بکنیم نمیاد. نیم تخم مرغ بپزه. الان تنیم گوجه هم بکنیم نمیاد. الان خواهیم سیر تخم مرغ که با گوجه سرخ بدیم خواهیم دکنیم اخورشت میان. الان اینو دکنیم اخورشت میان، چوباش میان. دیگه هم زنیم، نیم دوباره جوش بکنیم. الان شالی خیلی کم رو نهیمی، نیم یه خوره کم جوش بخوره. درم نمیه، حتی یه بگنه درم تا جا بخوره. الان برنج خالی. گرماله دکنیم میان. واقعا بخوریم شما نگاه کنیم خوب نیست. اگر از تماشای این ویدیو لذت بردین لایک کنید و به دوستانتون هم معرفی کنید.